وروڌ ڪريو ڇو؟ ٻئي ته ٻئي. نعرو ڇو نه ٿو هڻي؟ ڏهاڙيء تي آندو اٿو. ٻڪر هنيو جهڙو ونواهه ۾ ويٺو. نعرا مار علي the نامدان سڀ چئو سو. نعري تڪبير شان قرآن شان قرآن حضرت مولانا اسد الله حيدري. هي وري نعرا هڻي مون کي به شهيد ڪرائيندو. گهڻن جا ڪم لاٿا اٿم. جلد به مان کي توهان جي نواب شاهه جي ايس پي گهرايو. مان نڪتم مان کي صحافي ڦري آ. مولوي تون ڪهڙي جماعت جو آن؟ مون چيو جمعيت علماء اسلام، اسان جو ليڊر آ مولانا فضل الرحمان. چيو سوال پڇين؟ مون چيو ڀلي پڇو. چي مولانا ڊڄي نه ٿو ڇو؟ مون چيو نه ڊڄندو. چيو ڇو؟ مون چيو چور ناهي. چور ڊڄندا، پوليس چور پڪڙي ايندي آ. جيل دفعه ماني کارائين هل اٿي بيٺو ٻانهون ٻڌي حضرت ابراهيم کي ڇا چئي؟ چي ماني ڀلي نه کاراء باقي ڀت تي مذهب مان به ڪونه مٽيندس. توهان کي ٿو مسڪال هڻان توهان کي. جٿي ٿا ديڳ ڏسو پلٿي هنيون ويٺا آهيو. مهڙي ڀت ڀلي ڀيلن جو هجي هي ڄٽ کائيندو. ڄٽن جون وري حديثون ئي پائينديون. برياني حرام ٿيندي آ ڇا؟ پوء نواب شاهه ۾ ٻڪري مري وئي آ اها ڇو نه ٿو کائين؟ ٻاڪرو حرام ٿيندو آ پوڙها هڻائي ٻه ٽي ڀيلچا. خبردار! مهمان ڪاوڙجي روانو ٿيو. الله جبريل جبريل! جي مولا! منهنجي خليل کي چئو ماني اٿئون نه اٿاريس. ماني منهنجي آ. ماني ڪنهن جي آ؟ سڀئي ڳالهايو. ماني ڪنهن جي آ؟ ماني ڪنهن جي آ؟ ماني الله جي آ. اسان ملن جي هجي نه ته واڻين کي ته گرهه به نه ڏيون. ماني الله جي. اسان پهرين ڏينهن چيو ته هن کدڙي کان ملڪ نه هلندو. جيڪا رن نه ٿي ويهي ملڪ هلائيندو. بس ڪر ڪانٽيون. هڪڙي ته مائي ڇڏي ويس ٻي به ڇڏي ويس. جيڪا ٻي ڇڏي ويس نه ان ڪتاب لکيو آ. ڪتاب نيٽ تي پيو آ پڙهي ڏسو. چي مان ماين کي اپيل ٿي ڪيان ڪا به مائي هن سان شادي نه ڪري. چيو ڇو نه ڪري؟ چيائين هي گول مال جو شوقين آهي. جهل دادا. زرداري ۽ ادي فريال جي گرفتاري سان مسئلو حل نه ٿيندو. تون ختم نبوت جو دشمن آ.